کرے کیا گا پو آسازی کرے کیا گا پو بسیخیل خیل کرے کیا گا نصرت خیل کرے اگر وہ اپر آگا حیثیت مطابق تاسو سرغوری کئی کم دانے را کئی کم بگار کئی نہ کئی اگر استاسو خبر آگا وہ حیثیت پہ مزہرہ بھگا پاتے کی مقصد دا دے چی دو خبر اس صورت کی نہ کوئی دوست اس صورت کی چی تم ٹکو ہے تم ٹکو ہے نا زدہ سی ممبری یو منٹ یو گھنٹہ نہ کوما خدای قسم کوما کہ یو گھنٹہ یو منٹ تاکھے دو نمبر بغیرت ممبری میں کوما کون چی کم دے دینا اچھتو مومنا چیز کامیش دبا زما کنٹرول کی زما مشورے سرا زما خبر سرا استاسو خبر سرا استاسو مشورے سرا نیو طریقہ سرا بکاشا گوتے اپل کوم نقصان کولو لنا پریتا دو بس چالا ہوئی یا دو لبا سکو ہوئی نا قانون دے حکومت دے ایڈمنسٹریشن دے ممبر دے وزیر دے وزیر اعلیٰ دے وزیر اعظم دے دا خبر رسول دا خبر رسول دا جنگ کول دا منت کول دا خرج کول دا منہ کول دا زمان کار بزر ما الیکشن کو دو خبرو باندے گٹل دے صرف دو خبرو باندے یا ماتا اس تو ویلی چی زود دے زرین دی اتصاف کو ویلیو انشاءاللہ دیر زر اتصاف پر شروع کی گی یا اتصاف ماہو کو کم اتصافو کو یو کروڑ روپو روڈ غلا باندے اگست ہو اگر روڈ میں کینسل کو اگر یو کروڑ روپے دودو زائش لل اس اگر روڈ چیدے ٹیکیدار وکی یو پیسہ بچا رہنا ہو نیب ٹیم روان دے اگر بے انشاءاللہ یو یو پیسے اتصاب بکی جی پینزو کال خبری مکر سیف پیشے دلے پارا چیدہ لگیا دی دا تیتی زمان دے گجر کم تا ام دا خبر آدھا سا خبر آدھا ہوتا ہم چی بائی تاسو دے منصرے اٹباد تا مڈے مکوئے منصرے اٹباد سرے خدا فضا سرے انشاءاللہ انشاءاللہ زمان مقابلہ نیشی کولے ضرورت تے راشا جدبا کے ڈی سی مخ کے ڈی پی او مخ کے کمیشنر صاحب مخ کے دو مخ کے کینا اکا دے کوم بوم راضی تم راضا تاستا سا فیصلہ کو کہ تب دے بار سری بانے ناس کے نو داستا غلط فہمی جا غلط فہمی جا بلکل تاسو میں اس کے بار سارے بلکل نہ منو جو اس تاسو خادم ہے تاسو ممبر جوڑ کریں جو تاسو کے ہیں بار سارے چی دیر گھٹ سارے دے اگا با راضی نو اگر سر بزو جرگہ نہ کوم جو جرگہ کوم چا سرا گجر کوم سرا اکازی سرا چا وہ خواہش تے اگو خواہش تے نو زمان خواہش تے اگو خواہش نیشتے نو بلکل جرگہ نہ کوم شرط کوم لنا پریدم زمان کوم دے شرط نہ کئی ستاسو نقصان شہو دے اگر پانی مالا افسوس تے ستاسو کوٹی سوزی دل دی اگر پانی مالا افسوس تے ستاسو لر تکلیف شہو دے اس پہ لو رات لو کی اگر مالا افسوس تے لیکن شکریہ داو مادا کوم زمان پو بیدا مانی ٹول کوم واپس شو زستاسو انتہائی مشکوری مانی آغا کوم کے غیرتی کہ کوم اخفل مشر خبر منی نو ثابت شو کہ خدای پاس اللہ غیرت اور کردے ادعا غیرت پہ انشاءاللہ سر کا برسو کے زمانگو پوزیشن دا سے دے کہ پو حق باندے زمانگ ایڈمنسٹریشن خبر کوم دا زتاستا تھی ایڈمنسٹریشن خبر ہوگا زمان کمیشنر صاحب دیر خسر رہے تھے دیر انتے آئی زمان ڈی سی صاحب دیر خسر رہے تھے زمان دا ڈی پیو صاحب دیر خسر رہے تھے ماں سرائے تاریخ ہے خیدے زمان با سرائے جرگا کوم اگر جرگی کستا سو کسان بھومی زب اومیم ڈسٹک نازم دے نائم نازم دے تحصیل نازمان دی دا ٹول خلق بما سرائی استا سو مشران بھئی استا سو مشور سرا خبرہ با کی گی خبرہ با آگا کی گی کہ کم کے استاسو عزت غیرت با بالی خدا ہے تاسو اس کم پروگرام جوڑ کر دے دے روڈ بندولو یا نور کمون دے اطلاع شوئے دے ماتا بیگا ٹول کمونو مادا خیلو بسی خیلو ٹوٹل ٹیلیفونو نکڑیو کہ منگدہ کھو تاسو میرا بانیو کہے
چه سو پوری زما ایڈمنسٹریشن سرا یعنی سیوی ایڈمنسٹریشن تا انتظامیہ سرا زما خبرہ نہیں دے شوئے مالا امید دے چه انتظامیہ یو دا سے خبرہ با کئی چه استاسو دے اگو فائدے خبرہ بای منز کے دا سے یو جوڑ بوشی چه دا شے غلط طرف تا لار نشی و زمان کوشش دا دے نو اگه نا پس و بیاد بده بانده جرگه کهو چه مونگ لسه کول دی سنه دی کول چستاسو سر ظلم که دو زیاده که دو مطلب دا ده سنگه چستاسو کوتی اسو زولی نو داشه که دو نو تول نمخ که گوله بماله ده یو معیاری تعلیم اداره د تعلیم سره سره د جسمانی تربیت خصوصی انتظام اعلی تعلیم یافته ټیچنګ سټاف قرآن او دینی تعلیم و تربیت خصوصی انتظام د نرسری نا تر نهم کلاس پوری داخلی شروع دی ہیلے پبلک سکول درگئی مین جی ٹی روڈ درگئی رابطہ نمبر 0334 844 78 28